ئىبنى قەييىم جەۋزىيە ئۆزىنىڭ مەنازىل مۇنىب دېگەن كىتابىدا 174، 177-نومۇرلۇق ئابزاستا بۇ ھەقتە توختالغان. ئەبۇ شامەتە ئەش-شافىئى ئەل-بائىس ئەلەل ئىنكارىل بىدئە ۋەل ھەۋادىس دېگەن كىتابنىڭ 137- ۋە 124- بەتلىرىدە بۇ ھەقتە توختالغان. ئەل-ئىراقى تەخرىج ئىھيا ئۇلۇمىددىن دېگەن كىتابنىڭ 582- نومۇرلۇق بۆلۈمدە بۇ ھەقتە سۆزلەيدۇ. شەيخۇل ئىسلام ئىبنى تەيمىيە مەجمۇئەتىل فەتىۋا دېگەن ئەسىرىنىڭ 28، 138-بەتلىرىدە بۇ ھەقتە، بۇ توغرىسىدىكى ھەدىسلەرنىڭ باتىل ئىكەنلىكىگە ئالىملارنىڭ بىرلىككە كەلگەنلىكى بايان قىلىندى. شەيخ ئىبنى باز، ئاللا ئۇ كىشىگە رەھمەت قىلسۇن، شەبان ئېيىنىڭ ئوتتۇرى 15-كۈنى بولغاندا كېچىدە يىغىلىشنىڭ ھۆكمىدە مۇنداق دېدى: ھەقىقەتەن شەبان ئېيىنىڭمۇ ئوتتۇرى 15-كۈنى بولغاندا كېچىدە يىغىلىپ ناماز ئوقۇش ۋە باشقا ئىبادەتلەرنى قىلىش، كۈندۈزى روزا تۇتۇش بىلەن ئۆتكۈزۈش بولسا، كۆپچىلىك ئۆلىمالارنىڭ قارىشىدا ئىنكار قىلىنغان بىدئەتلەرنىڭ جۈملىسىدىندۇر ۋە پاك شەرىئەتتە بۇنىڭ ھېچقانداق ئاساسى يوق. يەنە مۇنداق دېدى: شەبان ئېيىنىڭ ئوتتۇرى 15-كۈنى بولغاندا خاس ئىبادەتلەرنى قىلىشقا بۇيرۇلغان سەھىھ ھەدىسلەر يوق. ئەمما بۇ مەزمۇندا سۆزلەنگەن ھەدىسلەرنىڭ ھەممىسى توقۇلما ۋە دىندا ئەسلى بولمىغان زەئىپ ھەدىسلەردىن. بۇ ئادەتتىكى بىر كېچە بولۇپ، بۇ كېچىگە خاسلاشتۇرۇپ قۇرئان ئوقۇش، خاس نامازلارنى ئوقۇش ۋە بىر جايغا يىغىلىپ ئىبادەت قىلىش توغرا ئەمەس. ئەمما بەزەن ئالىملارنىڭ بۇ كېچىنىڭ خۇسۇسىيىتى توغرىسىدا دېگەن سۆزلىرى بولسا ئاساسىي نومۇرلۇق سوئال، 49675-سوئال. سوئال: كۈندۈزى روزا تۇتۇپ، كېچىسى ناماز ئوقۇش ئاللا تائالاغا قىلىدىغان نەپلە ئىبادەتلەردىن بولۇپ، بۇ پەزىلەتلىك ئەمەللەرنىڭ جۈملىسىدىن. شەبان ئېيىنىڭ ئوتتۇرى 15-كۈنى بولغاندا، كېچىدە تۇرۇپ ناماز ئوقۇڭلار، كۈندۈزدە روزا تۇتۇڭلار دېگەن ھەدىسنىڭ زەئىپ ئىكەنلىكىنى بىلسەكمۇ، لېكىن پەزىلەتلىك ئەمەللەرنى قىلىش ئۈچۈن بۇ ھەدىسكە ئەمەل قىلساق بولامدۇ؟ جاۋاب: بىرىنچى، شەبان ئېيىنىڭكى ئوتتۇرى 15-كۈنى بولغاندا، كېچىدە ناماز ئوقۇپ، كۈندۈزدە روزا تۇتۇشنىڭ پەزىلەتلىرى توغرىسىدا سۆزلەنگەن ھەدىسلەر پەزىلەتلىك ئەمەللەرنى قىلىشقا رىغبەتلەندۈرىدىغان زەئىپ ھەدىسلەرنىڭكى جۈملىسىدىندۇر. زەئىپ ھەدىسلەرنىڭ جۈملىسىدىن ئەمەس، بەلكى ئۇ توقۇلما ۋە باتىل، ئەمەل قىلىنمايدىغان ھەدىسلەردىن. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەدىسلەرنى قوبۇل قىلىشقا ۋە ھۆكۈمگە ئەمەل قىلىپ، پەزىلەتلىك ئەمەللەرنى قىلىشتا ئۇنىڭغا قىياس قىلىپ ئىبادەت خاراكتېرلىك ئەمەللەرنى قىلىشقا بولمايدۇ. نۇرغۇن ئالىملار بۇ مەزمۇندا سۆزلەنگەن ھەدىسلەرنىڭ توقۇلما ۋە ئەمەل قىلىنمايدىغان باتىل ھەدىسلەر ئىكەنلىكىگە ھۆكۈم قىلدى. ئۇلاردىن ئىبنى جەۋزى ئۆزىنىڭ مەۋزۇئات، توقۇلما ھەدىسلەر دېگەن كىتابىنىڭ ئىككىنچى توم، 440-، 445-بەتلىرىدە بۇ ھەقتە بايان قىلىدۇ. ئاجىز سۆزلەر، ئىشنىڭ توغرىسى، بۇ كېچىنى مەلۇم ئىبادەتلەرگە خاس قىلىۋېلىش توغرا ئەمەس. پەتىۋا ئىسلامىيە، تۆتىنچى توم، 515-بەت، 511-بەت. ئىككىنچى، ئەگەر بۇ ھەدىسلەرنىڭ توقۇلما ئەمەس، بەلكى زەئىپ ئىكەنلىكىنى ئېتىراپ قىلغاندىمۇ، ئالىملارنىڭ سەھىھ، توغرا سۆزلىرىگە ئاساسەن، زەئىپ ھەدىسلەرنى گەرچە پەزىلەتلىك ئەمەللەردە بولسۇن ياكى رىغبەتلەندۈرۈش ۋە ئاگاھلاندۇرۇش ئىشلىرىدا بولسۇن، مۇتلەق قوبۇل قىلماسلىق، زەئىپ ھەدىسلەرگە ئەمەل قىلسىمۇ، زەئىپ ھەدىسلەرگە ئەمەل قىلمىسىمۇ، مۇسۇلمانلارنى ئەمەللەردىن بىھاجەت قىلىدىغان سەھىھ ھەدىسلەر ناھايىتى كۆپ. شەبان ئېيىنىڭ ئوتتۇرى 15-كۈنىنىڭ كېچىسى ياكى كۈندۈزى بىرەر ئىبادەتكە خاس قىلىۋېلىش بولسا، ئىسلام شەرىئىتىدە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋە ساھابىلەرنىڭ قارىشىمۇ تونۇلمىغان بىر ئىشتۇر. ئەللامە ئەھمەد شاكىر مۇنداق دەيدۇ: ھۆكۈملەردە ۋە پەزىلەتلىك ئەمەللەردە زەئىپ ھەدىسلەر ۋە شۇنىڭدەك ئاساسسىز ھەدىسلەرنى قوبۇل قىلماسلىقنىڭ ھېچ پەرقى يوق. يوق، ھېچ پەرقى يوق، ئوخشاش. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بايان قىلىنغان سەھىھ ياكى ھەسەن بولغان ھەدىسلەردىن باشقا ھەدىسلەر ھېچقانداق كىشى ئۈچۈن ھۆججەت، دەلىل بولالمايدۇ. ئەل بەئسۇل سەھىھ، بىرىنچى توم، 278-بەت. يەنىمۇ ئارتۇقچە مەلۇمات ئېلىشنى مەقسەت قىلسىڭىز، ئەل قولۇل مۇنىب فى ھۆكمىل ئەمەلى بىل ھەدىس ئەززەئىف دېگەن كىتابقا مۇراجىئەت قىلىڭ. ئىشنىڭ توغرىسىنى، ۋاللاھۇ ئەلەم، ئاللاھ ئۆزى بىلگۈچىدۇر.